السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في سلسلة شروحات مادة gestion des approvisionnements. Donc déjà في la vidéo précédente, nous avons vu le résumé ou bien le court résumé sur les niveaux de stock. Tout d'abord dans cette vidéo, donc on va voir un exercice appliqué sur donc les niveaux de stock. C'est-à-dire donc on va voir comment calculer le stock de sécurité, le stock minimum, le stock d'alerte et comment tracer la fiche d'approvisionnement selon la première politique. C'est ce qu'on appelle la politique d'approvisionnement selon la date fixe et la quantité variable. C'est bon, donc on commence par l'exercice. Donc l'exercice sera le lien de la vidéo. Donc téléchargez ou la correction de l'exercice. C'est bon, donc on commence par l'exercice. Alors, donc, pour l'exercice, la société Fagor, spécialisée dans la fabrication et commercialisation des produits électroménagers, établit les prévisions de vente des réfrigérateurs en quantité d'une référence, les suivantes. Donc, tout simplement, qu'il y a les prévisions de l'exercice, les ventes, bien sûr, des réfrigérateurs au sein de la société Fagor. Donc, il y a le mois janvier. Donc, janvier, il y a une société qui a 150 unités. Donc en février, il y a 200 unités, en mars, 300 unités, et en avril, 250 réfrigérateurs. Mais c'est pas la quantité donc, achetée ou bien commandée par la société, c'est ici en janvier 130, en février 180, et en, donc, 180, en mars 180, et en avril 210 unités. Donc à deux, ce sont des informations nécessaires donc au sein de l'exercice. Et en plus, on a des autres informations nécessaires, donc les modalités d'approvisionnement et de stockage pour cette référence sont les suivantes. Donc il y a tout simplement ici, donc l'approvisionnement par date constante les 5 jours de chaque mois. Et les chériques qui donnent la commande, donc le délai de réapprovisionnement 3 jours, et les chériques qui peuvent être annoncées يعني ما عندها حتى شي حاجه في ستوك او لا ما غاداش دير لا كوموند على 3 ايام ولا الغوطار ديال ليفريزون غادا تعطل عليها 3 ايام وكاين عندنا كوفيسيون دو سيكوريتي هو 1.6 او بيان سكون ابل دونك لو تو دو سيكوريتي سي 85.05% يعني هو لا بروبابيليتي دو بيرت ديال لو ستوك او سان دو لونتربريز اي اون بليس لو ستوك انيسيال سي 200 يونيتي سيتادير تو سامبلومون سي لو ستوك او ديبي دو ليكزارسيس او بيان او ديبي de mois janvier. Tout d'abord, donc, les questions. Calculer pour chaque mois les quantités vendues par jour. Alors, donc ici, on va au tableau. Donc, le chiffre d'affaires par jour. Donc, le chiffre d'affaires par jour. On a les prévisions de vente. Il y a 150 هنا كنبيعوا 200 في كل شهر هنا كنبيعوا 300 في كل شهر هنا كنبيعوا 250 في كل شهر سي بون سوبوزون ان لو نومبر دي جور دو شاك موا يعني هو 30 30 جور علاش 30 جور لانه بالنسبه يعني الشهر المالي فيه 30 يوم فقط هذه هي اللي كاينه ما كاينش 31 ولا 29 بالنسبه للشهر المالي راه كنديروا فيه 30 يوم بالنسبه لشهر العمل كنديروا فيه 26 يوم ولكن الشهر المالي كنديروا 30 يوم يعني هاد الشركه كتبيع لينا في 30 يوم يعني الوغ دونك بور كالكولي لو شيفر دافير جورنالي دونك لو شيفر دافير بار جور ايغال هما لي فونت ديفيزي بار 30 يعني كنشدوا هاد 150 نقسموا على 30 سي بون دونك كنشدوا 150 شحال كنبيعوا في الشهر كامل 150 كنقسموا على 30 باش يعطينا شحال كنبيعوا في يوم واحد دونك بالنسبه للشيفر دافير جورنالي ديال النهار الاول يعني في جانفي كناخذوا شحال 150 كنقسموا على 30 غتعطينا شحال 5 يعني كنبيعوا في كل نهار 5 ديال الثلاج سي بون دونك في كل نهار كتبيع هاد فاغور 5 ديال الثلاج بالنسبه يعني لفيفري دونك لو شيفر دافير بار جور ديال فيفري دونك يساوي لينا هما لي فونت شحال باعت هاد الشركه 200 غنقسموا على 3 على 30 دونك 200 مقسومة على 30 الوغ دونك 200 مقسومة على 30 شحال غتعطينا ها هي 200 مقسومة على 30 دونك غتعطينا 6.67 دونك 6.67 وحدة
دونك راه بريسك كنقولوا له بريسك 7 الوحدات في كل نهار، اولا كنخليوها 6.67 وحده. دونك بالنسبه او مارس كناخذوا تو سامبلومون ايسي. دونك بالنسبه للشيف دافير جورنالي دونك بار جور او بيان جورنالي ديال مارس، دونك كنديروا 300 مقسومه على 30، دونك كتعطينا دي زونيتي، يعني 10 ديال لي زونيتي اللي كتبيع هاد الشركه، يعني فابور كتبيع 10 ديال الكلانش في كل نهار. بالنسبه لافريل دونك الشيف دافير ديال جورنالي ديال افريل دونك كتساوي 250 مقسومه على 3 على 30، دونك غناخذو 250 مقسومه على 30، دونك 250 مقسومه على 30 غتعطينا 8.33، دونك 8.33 ثلاجه اللي كتبيع لينا هاد الشركه في كل دونك بالنسبه في الاخر ولا في كل نهار دونك ديال هاد دو شاك موا. الوغ دونك هنا كنكونوا اننا جاوبنا على السؤال الاول، قال لنا كالكولي بور شاك موا لي كونتيتي فوندي بار جور. دونك اون باس لدوزيام، قال لنا كالكولي لو ستوك فينال دو شاك موا، لو ستوك فينال دو شاك موا، يعني شحال كاين عندنا في لو ستوك فينال ديال كل شهر. الوغ دونك خذوا هادو. بالنسبه ندوزو دابا لدوزيام كيستيون، دونك هذا بالنسبه لبرومي كيستيون. دونك دوزيام كيستيون قال لنا كالكولي لو ستوك، دونك دو قال لنا كالكولي لو ستوك فينال دو شاك موا، يعني ستوك فينال ديال كل في كل شهر. الوغ دونك غنستعملو نفس الطابلو بالنسبة لكيستيون نيميرو دو هنا، دونك غنزيد واحد لا ليم، دونك غنزيد واحد اون اوتخ ليم ايسي. دونك هنا غنديرو فيها، دونك هذا راه ديجا في البرومي كيستيون ساليناه. دابا دوزيام كيستيون هنا غنديرو ستوك انيسيال ونديرو ستوك فينال، سي بون. دونك ستوك انيسيال اي ستوك فينال، حنا شنو عندنا؟ عندنا ستوك فينال بالنسبة لا ميثود، ستوك فينال ايكال لي زونتخي بلوس لو ستوك انيسيال موا لي سورتي. دونك لي زونتخي بلوس ستوك انيسيال موا سورتي. اشنو هما لي زونتخي؟ هما لا كونتيتي كوموندي، هي هادي، هادو هما لي زونتخي، لا كونتيتي كوموندي هما لي زونتخي، بلوس لو ستوك انيسيال، هادو هو ستوك انيسيال، و بلوس لي سورتي هما لي فونت، دونك هادو هما لي فونت. سي بون؟ دونك اوكي، بالنسبة للستوك فينال الأولاني ديال جانفي، دونك ستوك فينال دو جانفي، اشنو يساوي لنا؟ لا كونتيتي كوموندي، شحال شرينا في جانفي؟ 130. زائد ستوك انيسيال شحال قالوا لنا هنا؟ ستوك انيسيال كانت 200 في جانفي، دونك هنا 200، دونك 130 زائد 200 بلوس، دونك هنا غنديرو ليه موا لي سورتي شحال بعنا؟ 150. دونك شحال كاين عندنا؟ 200 و 130 هي 330، دونك 330 غادي نقصوها من 330 ناقص 150، دونك غتعطينا 180. الوغ هنا ستوك فينال هو 180، سي بون. دونك هذا هو ستوك فينال ديال جانفي. بالنسبة لستوك فينال ديال فيفري، دونك ستوك فينال ديال فيفري إيكال قلنا توجور هما لي زونت، هما لا كونتيتي كوموندي بلوس ستوك إنيسيال، شحال هي لا كونتيتي كوموندي في فيفري؟ 180 زائد ستوك إنيسيال، أشنو قلنا ستوك إنيسيال؟ توجور ستوك فينال ديال الموا بريسيدون إيكال ستوك إنيسيال ديال الموا سويفون، دونك هذا 180 هي 180 هنا. دونك هادي غنزيدو 180 زائد 180 ناقص شحال بعنا؟ 200. دونك 180 و 180 هي 360 ناقص 20 هي 160، دونك هنا 160. وهذا مادام انه ستوك فينال يعني كيساوي لي ستوك انيسيال ديال الموا سويفون، دونك هنا كاين عندي 160. الوغ لو ستوك فينال ديال الموا مارس ايكال، دونك ستوك فينال ديال الموا مارس اش كتساوي؟ لا كونتيتي كوموندي هي 180 زائد لا كونتيتي لو ستوك انيسيال 160 ناقص لي فونت شحال بعنا؟ 300. دونك 180 زائد 160 هي 340 ناقص 300 كتعطينا 40. وقلنا الستوك فينال هو دونك هذا هو الستوك انيسيال ديال الموا سويفون. الوغ بالنسبة للستوك فينال ديال الموا افريل، دونك ايكال الستوك فينال ديال الموا افريل هو 210 زائد 40 ناقص 250، يعني 210 زائد 40 250 ناقص 250 هي 0، دونك هذا هو الستوك فينال.
Donc, on connaît un enjeubna. Donc, là, la première, deuxième question. Donc, on passe troisième question. Donc, troisième question, je vais vous dire. Elle calcule le stock de sécurité. Le stock de sécurité. Alors, donc, un jour, le stock de sécurité, nous avons dit que tout simplement le stock de sécurité égale. Donc, est-ce qu'il y a un arbre qui s'appelle l'écart type de vente fois le coefficient de sécurité fois le délai de réapprovisionnement. Donc, le stock de sécurité égale ou l'écart type de vente multiplié par le délai de réapprovisionnement multiplié par donc, le coefficient de sécurité. Donc, le délai de réapprovisionnement. Ah ouais, le délai de réapprovisionnement. Ouais, le coefficient de sécurité. Ah ouais, non, ouais, facile, c'est ça. Je n'aurai des hesbos. C'est hesbos, l'écart type. L'écart type, donc, de vente. Donc, n'est-ce pas l'écart type de vente. Écart type de vente. Donc, égal. Est-ce que ça vous l'a voilà ça. Diel, est-ce la somme. Donc, elle dirait la somme. Diel, ouais, ouais. مقسومة على شحال مشهر واحد جوج ثلاثة يعني عندنا واحد على n دونك نديرو واحد على n فوا دونك هذا كنديرو غاسين دونك واحد على n او لا كنخرجوها لان عدد صحيح طبيعي واحد على n دونك ندير واحد على n فوا الغاسين ديالاش دونك كنديرو ليه تو سامبلومون هنا واحد على n غاسين ديال لا سوم دو h x i موان x بار au carré xi moins x bar au carré donc on dira n'est-ce pas شحال كاين عندنا normalement شحال من شهر هنا كتكون عندنا i égal à 0 ou la i égal à 1 jusqu'à n égal à 4 اشنا i هذاك n شحال قلنا هو 4 شهور عندنا يعني كنبداو من الشهر الاول حتى الشهر الثاني شهر ثالث شهر رابع يعني كنديروا لانديس i égal à 1 ou n égal à 4 يعني كاين عندي 4 mois ou كنبداو بالنسبه لو بروميير mois. Alors, donc, il y a le principal XI. XI, on a le vente de chaque mois. Il y a un qui se met maintenant. Donc, 150, on a X1. On a X2. On a X3. On a X4. C'est bon, donc, on a le XI. On a le principal de X1. On a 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 les différents ventes. Donc, par rapport, bien sûr, les mois. Le principal X bar. Donc, X bar, il y a la moyenne. هي المتوسط عدد المبيعات المتوسطة دونك الا باغي نديرو اكس بار دو فونت دونك كتساوي لينا شنو هو الا باغي نحسبو متوسط ديال المبيعات شحال هاد الشركة كتبيع لينا في المتوسط ديالها مثلا كتحسب لا مويان لا نوت مويان ديالك مثلا شتي فواحد يعني في شتي مثلا فواحد المادة جيت فيها 10 وجيتي 12 وجيتي 14 و 15 باغي تعرف شحال هو لا نوت مويان هو كتجمع هاد لي نوت كاملين وكتقسمهم على 4 سي لو ميم كو بالنسبة لي فونت مويان يعني كناخدو شحال عندنا ديال لي فونت دونك ديال لي فونت ديال شاك موا هي 150 ديال شهر واحد زائد 200 ديال الشهر الثاني زائد 300 ديال الشهر الثالث زائد 250 ديال الشهر الرابع يعني 150 زائد 200 زائد 300 زائد 400 شحال عندنا من شهر كنقسموها على 4 دونك كنشوفوا شحال غتعطينا دونك 150 350 350 650 650 800 قول 900 الوغ 900 مقسومه على 4 دونك غتعطينا 225 هذا بالنسبه لاكس بار الوغ دونك هنا بالنسبه لاكس بار عطاتنا 225 هنا اشنو غنديرو حنا خصنا نديرو لا صام ديال 1 على ان 1 على 4 فوا اكس اي موان اكس بار الكل او كاري دونك اكس اي موان اكس بار الكل او كاري دونك غادي نخدمو بالنسبه هنا الفوق دابا غادي نحسبو بالنسبه يعني غادي نحسبو donc la somme donc écart type égal donc غادي ناخذو قلنا غاسين واحد على n هي 4 شهور كنضربها فاش اكس اي الاولاني هو 150 هايا كنديرو 150 ناقص اكس بار شحال اكس بار خرجت لينا 225 ناقص 225 وهادو غيكون عندنا اس اثنان اي او كاري الى غنزيدو زائد عاوتاني الفونت ديال شهر جوج شحال فيه 200 ناقص اكس بار هي ناقص 225 وغنديرو عاوتاني اس اثنان كنزيدو عاوتاني زائد
شرط 3 في 300 ناقص 225 الكل أس 2 زائد يعني شرط 4 في 250 ناقص 225 الكل أس 2 وهادشي كامل كنديروا ليه الغاسيين ديالو سي بون دونك غادي نحسبوهم شحال خرج لينا نورمالمون ايسي دونك 150 ناقص 225 أس 2 زائد دونك 200 ناقص 225 أس 2 زائد 300 دونك زائد 300 ناقص 225 أس 2 زائد 250 ناقص 225 أس 2 تساوي وكتقسموها على 4 غتعطينا 3000 دونك هذا التوتال ديالو كامل دونك هذا كيخرج لينا تساوي هذا المجموع هو دونك الراسيين ديال 3125 بالنسبة للغاسيين دونك غادي نديرو الجذر ديال 3125 دونك غتعطينا 55.90 دونك بالنسبة للإكس بار دونك هنا غادي نمسحو هاد ليكريتور سي بون دونك دابا بالنسبة للإيكار دابا حسبنا الإيكارتيب دونك ليكارتيب قلنا كتساوي الغاسين دونك ليكارتيب بار الرمز ديالو هو هذا كنرمزو ليه ليكارتيب غاسين ديال 3125 خرجت لينا هي 55.90 صافي 55.90 هذا ليكارتيب دونك لو ستوك دو سيكوريتي ايغال قلنا 55.90 فوا لو ديلي دو ريا بروفيزيونمون قلنا هي 3 فوا لو ستوك دو سيكوريتي لو كوفيسيون دو سيكوريتي هو 1.6 دونك ناخذو 55.90 فوا 3 فوا 1.6 دونك تعطينا 268.32 دونك هذا ستوك دو سيكوريتي بيان سور بالنسبه للشهر كامل ولكن حنا شحال باغيين في لو ديال دو ريا بروفيزيونمون بغينا غير في 3 جوغ دونك 268.32 خاصها تكون عندي يعني في ستوك دو سيكوريتي بالنسبه مويان هذا بالنسبه ستوك دو سيكوريتي بالنسبه باغيين حنا غير بور 3 جوغ دونك ناخذ 268.32 نقسموها على 3 دونك غتعطينا 89 دونك هنا ستوك دو سيكوريتي سولون يعني 3 جوغ غتعطينا دونك غناخدو 268.32 غنقسمو على يعني شحال عندنا من نهار يعني غنحيدو ديال 3 جوغ نقسمو على 10 علاش لأنه باغي حنا غير 3 أيام على 10 غتعطينا 26.83 يونيتي دونك غتعطينا 26.83 يونيتي بالنسبة لستوك دو سيكوريتي ألوغ دابا ستوك دو سيكوريتي يساوي 26.83 هذا بالنسبة لستوك دو سيكوريتي دونك اون باس لكيستيون سويفون دونك الكيستيون سويفون قال لنا كالكولي لو ستوك مينيموم دو شاك موا اي لو ستوك دالارت دونك ستوك مينيموم و ستوك دالارت اشنو غادي نديرو اولا دونك غناخدو اوكي دونك بالنسبة لستوك ستوك مينيموم دونك ستوك مينيموم ايغال اش كيساوي لي ستوك مينيموم دونك ستوك مينيموم هو لو ديلي دو ريا بروفيزيونمون فوا لو شيفر دافير بار جور دونك لو ديلي دو ريا بروفيزيونمون فوا لو شيفر دافير بار جور دونك هذا هو اللي غادي نديرو انا غادي نمشيو نختارو نستعملو نيت هاد الطابلو باش نحسبو فيه دونك بالنسبه لو شيفر دافير بار جور قلنا هنا كاين عندنا دونك هي 5 وهنا عطاتنا 6 دونك نعاودو نحسبوهم لانهم مسحناهم دونك 200 مقسوم على 30 دونك تعطينا 6.67 و 300 هي 10 و 250 مقسومة على 30 دونك تعطينا 8.33 دونك بالنسبة للستوك مينيمال قلنا الستوك مينيمال هو لو ديلي دو غياب بروفيزيونمون فوا لو شيفر دافير باغ جور دونك لو ديلي شحال هو 3
دونك ثلاثة بالنسبة لشهر جونفي شحال عندنا في ستوك الشيف دافير رياليزي هو خمسة دونك ثلاثة في خمسة هي 15 هذا بالنسبة لستوك دو مينيموم هو 15 بالنسبة لجونفي دونك شحال كاين عندنا في لو شيف دافير دونك لو شيف دافير جورنالي عندنا فيه 6.67 دونك ندير 3 فوا 6.67 دونك 3 فوا 6.67 دونك يعطينا 20.01 دونك 20.01 بالنسبة لمارس شحال عندنا 10 دونك غنضربها في 3 هي 30 وبالنسبة لأفريل عندنا 8.33 دونك هنا غناخدو 8.33 غنضربها في 3 دونك 3 فوا 8.33 دونك يعطينا 24.99 وبالتالي نكونو أننا جاوبنا على كيستيون نيميرو 4 دونك أون باس لكيستيون نيميرو 6 5 سي سكون أبيل دالينا كالكولي بيان سور بالنسبة لو ستوك دالارت دونك بالنسبة لستوك دالارت غنزيدو دونك هنايا أون أوتخ لين ديال ستوك دالارت دونك غنزيدو اون اوتر لين بالنسبه لستوك دالارت دو شاك موا هنا ستوك دالارت عندنا ستوك دالارت ايغال ستوك مينيموم بلس ستوك دو سيكوريتي دونك ستوك مينيموم بلس ستوك دو سيكوريتي اشنو عندنا ستوك دو سيكوريتي كتساوي لينا 26.83 هي اللي حسبنا هذا هو الستوك دو سيكوريتي الستوك مينيموم كاين عندنا هو 15 مثلا مشينا جونفي غنشدو 15 زائد 26.83 دونك 15 زائد 26.83 دونك غتعطينا 41.83 هذا بالنسبه للستوك دالارت اللي خصو يكون عندنا في الشركه بالنسبه لفيفري شحال عندنا في الستوك هذاك مينيموم 26.83 غنزيدو عليها زائد 20.01 غتعطينا 46.84 بالنسبة لمارس دونك عندنا 30 غنزيدوها زائد 26.83 غتعطينا 56.83 بالنسبة لأفريل عندنا 24.99 غادي نزيدوها على 26.83 دونك 26.83 زائد 24.99 دونك غتعطينا 51.82 51.82 دونك هذا بالنسبة يعني الكيستيون نيميرو 5 دونك لو ستوك دو كلوتور او بيان ستوك دالارت الوغ بالنسبة يعني الكالوندري دابروفيزيونمون دونك غادي نشوفو في لا فيديو بروشين ان شاء الله كنتمنى انكم تكونوا فهمتوا لا ميثودولوجي دو كالكول دو ستوك دالارت دو مينيموم اي ستوك دو سيكوريتي اي اون بليس دونك كومون كالكولي لي كار تيب دي فونت اكسيتيرا دونك بالنسبة لا فيديو بروشين ان شاء الله اون فوا فوار كومون donc tracer le calendrier d'approvisionnement ou bien ce qu'on appelle donc le planning de la livraison. Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh.